انا عرفت ليش الجزائر ما تروج السياحة في الجزائر فقط. السائح اللي يكسب، مو الجزائر اللي تكسب. اليوم حاب اجرب المترو في العاصمة الجزائر، تعالوا معاي. وصلنا الان الى محطة ساحة الشهداء، حديقة جميلة ورائعة وضخمه هنا، وبندخل للمترو. هذه محطة المترو في العاصمة ساحة الشهداء، ابتسامة في كل مكان. هلا الشيخ العزيز، كيف الحال؟ طيبين؟ بارك الله فيكم. شعب رائع صراحة، شوف الكل مبتسم ما شاء الله الكل. يا اخي ايش في احلى من كذا؟ ما شاء الله محطة نظيفة مرتبه، ما شاء الله تبارك الله على المحطة هذه، والله محطة مرتبه. صور الشهداء في كل مكان داخل المحطة. اوه ما شاء الله، محطة مترو الجزائر احلى من اسبانيا واحلى من فرنسا واحلى من دول اوروبا كلها، ما شاء الله يا المحطة الضخمة النظيفة المرتبة، 34 متر تحت سطح الارض بننزل محطة ساحة الشهداء. wow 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 يا المحطة الضخمة، 34 متر تحت الارض، انت في مترو الجزائر في العاصمة في ساحة الشهداء. اسمع صوت المترو. الان نشتري التذاكر من هنا. الله ما شاء الله عليهم، ما شاء الله. شو اسمك؟ إسراء. معتز. أسي. ألا. ما شاء الله، انتم كلكم اخوان؟ إيه. طب طالعوا كذا، طالعوا على الكاميرا، علموني وين تروحوا في المترو كل يوم؟ حوسوا. تحوسوا؟ وين تحوسوا؟ حديقة الحيمة، ال parc. وش رايكم في المترو في الجزائر؟ مليح. حلو المترو؟ إيه. ايش احلى شيء فيه؟ إيه، يوصل في ساعة. يوصل بسرعة؟ الله يحفظهم ويخليهم. تنصحوني اروح وين في المترو؟ حديقة الحيمة. ايش حابين تقولوا للسعودية؟ يا ربي يحفظك. مرحبا بجميع السعوديين في الجزائر. وانتم مرحب فيكم في كل يوم وفي كل ساعة. الجزائريين احلى شعب، خلي بالك. انت في مصر؟ اه مصر يا احلى مصر. احلى ناس. انا كل 6 شهور باجي هنا. كل 6 اشهر؟ كل 6 شهور. وش ليش الجزائر ما تغير يعني؟ لا لا، شعب حلو، شعب جميل. عندنا مثل مصري بيقول لك ايه، ارض من غير ناس ما تنداس. الله. يكفي والله ارض الشهداء. تقدر ناخذ تذاكر برضو من هنا، تقدر عن طريق التطبيق، تقدر من هنا. يا اخوان عارفين الرحلة بكم؟ 50 دينار، يعني تقريبا 0.7 ريال سعودي، 70 هلله، بلاش. انا الحين عرفت ليش الجزائر ما تروج السياحة، ترويج السياحة خسارة على الجزائر، كل شيء باسعار مخفضة، تخيل تطلع المترو ب 0.7. يا اخوان لو بحسبها لكم بالدولار ما توصل دولار، 0.2، 20 سنت. بسم الله دخلنا. بسم الله توكلنا على الله. شوفوا الروعة ما شاء الله تبارك الله، مترو الجزائر 34 متر تحت الأرض. اي والله، شوفوا النظافة، شوفوا الترتيب، شوفوا الشيء العالمي اللي موجود هنا في العاصمة الجزائر، ما شاء الله تبارك الله. الله يديم عليكم يا أهل الجزائر. أنا عرفت ليش الجزائر ما تروج السياحة.